Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala xeyri xalqi Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Gelê Musulmana gelek însan ji me dixwazin dibe ka di heqê li mêjê de xeber bide, behsa li mêjê ji me re bike, vê em ê li mêja xwe çawa kin, îro me jî vîdeoyeke kişand ka li mêja sibehê çawa tê kirin. Çend rik'etin uygulamalı olarak me kişandiye, inşallah hûn ê jê îstîfadê bibînin. Li mêja sibehê du rik'et sinet in û du rik'et jî ferz in. Pêşiyek dirabê du rik'et sinet ji xwe re dike, dûv re jî dirabê du rik'et ferz dike, wî şikilî li mêja sibehê xilas dibe. Îca eceba ka li mêja sibehê û sinetê çawa têne kirin, wa me di vîdeoya xwe de kişandiye, de ka em tev de sêr bikin, temaşe bikin, ez lavê xwe ji we re dişênim. Gelê Musulmana em ê vêga li mêja sibehê şanî we din eceba çawa tê kirin, li mêja sibehê du rik'et ferz in û du rik'et sinet in. Sinetê li mêja sibehê beriya li mêja sibehê têne kirin. Ka eceba du rik'et sinet çawa tê kirin em ê vêga şanî we din. Hûn ê pêşî niyeta xwe lênin, hûn ê bê min niyeta ez li mêj bikim du rik'et sinetê rewatibê beriya li mêja sibehê, Ji Xwedê re Allahu Ekber hûn ê tekbîr din. Piştî we tekbîr da hûn ê weke seyda destê xwe deynine ser hevdî. Piştî we destê xwe danî ser hevdî eger hûn duaya we cehd û zanibin hûn ê xwênin. Mesela vêga seyda zanê wê xwênê. وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين. Ha hûn vê duayê zanibin hûn ê xwênin. Wextê hûn nizanibin dîrek bi eûz û besmele hûn ê bi dest Fatîhê kin. Wê seyda vêga Fatîhê jî xwênê. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وەختێ hûn Fatîhê mesela tenê zanibin û sûret nizanibin bixwênin, hûn ê li vê de çine rukûê. Ama wextê hûn sûretekî Qur'anê zanibin bixwênin, hûn ê sûretekî jî xwênin, dûv re çine rukûê. Ew vêga seyda sûretekî ji me re xwênê. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. Hat vir de xwendin xilas bû. Yalnız vêga seyda dengê xwe bilind kir Fatîhe û sûret xwend, hûn ê dilê xwe de xwênin, hûn ji kere naxwênin. Wextê hûn tenê li mêj bikin, sadece dengê we herê guhê we bes e. Wî şikilî piştî te Fatîhe te xwend, te sûret xwend, tê çê rukûê, dê dîse destê xwe bilind kir, te tekbîr dê tê bê Allahu Ekber, tê çê rukûê. Piştî got tu çûyî rukûê, bi vî şikilî tê sê cara bê Subhana Rabbiyel Azîm ve bihamdihi. Piştî sê cara te got, tê bê Semi'allahu limen hamide, tê dîse destê xwe bilind kê, dû re tê bê Rabbena ve lekel hamd. Piştî got te wilo got, tê çikê, tê çê secdê. Ha, piştî got çû secdê, secdê de tê bê Subhana Rabbiyel A'la ve bihamdihi. Sê cara tê bêjê, dû re tê rûnê. Tê wilo hinekî sekinê, di her ew kekê de piçkek yek sekinê, piştî sekinî careke dî tê çê secdê. Nîse tê sê cara bê Subhana Rabbiyel A'la ve bihamdihi. Piştî sê cara te got, tê rabê rik'eta di dua. Got rabûyî rik'eta dua, te di vir de eûzû naxwênê. Tê dîrek bê Bismillahirrahmanirrahim. Tê Fatîha xwe xwênê, Tewecehtu jî naxwênê. Wê vêga Seydayê me çawa tê xwendin wê ji me re bêjê. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Anî dîsa Fatîha xwend, dîsa sûretekî ji wê pey de xwênê. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. Ha, piştî ku sûret jî xwend wê vêga dîsa çê rukûê. Çû rukûê, dûr de dîsa wê sê cara bê Subhana Rabbiyel Azîm ve bîhemdihî. Piştî ku got Semi'allahu limen hemide, di vir de dîsa wê rabê ser xwe, dîsa wê çê secdê. Piştî çû secdê dîsa wê sê cara bê Subhana Rabbiyel A'la ve bîhemdihî. Piştî wê dîsa rûnê, dîsa wê çê secdê, wê dîsa rûnê, wê tehiyata xwe xwênê, wê vêga Seydayê me tehiyata xwe jî xwênê da em zanibin ka tehiyata me rast e yan ne rast e. التحيات المباركات الصلوات الطيبات لله السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. هاد ورده حتى فرزاوي هف قاسا، يعني اون هف قاسي بخوينن يتلية، اما وقتی اون زانبن و صلي بارك دعاسي جوه بخوينن و بيغا سيدا دوام كي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. پشتی گو اف دعا جی خواند وچکه و سلام ده. پیشی مروف سلام ده آلی راسته. السلام عليكم ورحمة الله. و دو ریک سلام ده آلی چپه. السلام عليكم ورحمة الله. هب ویشکلی ما چکر ما درک عسنته خو خلاص کرن. تابی ما تحیاتا خو فاتحه خو ما سورته خو بدنگ خوند لبلی اون دنگ ناخوینن و نه دلی خود خوینن جبو گویانی اون بعل من مولوک شاند ویگا پشتی گوتا درک عسنته خو کرن دورا و تیرا بسر خو ویجا تیل مجا صبه کی المجا صبه جی او جی درکعتن تی چاوانیتا خولینه تی بمنیتا از المج بکم درکعت فرزا المجا صبه شخودیر الله اکبر. فقط وقتت الجامية بيت هر البي ملال مشكي تبي منيتا از المج بكم دركعت فرزا المجا صبه تبا إمام شخديرة الله أكبر وتدستي خولو ديني سر هفدي وقت المال بي تبي شخديرة وقت بي إمام دبي تبي تبا إمام شخديرة الله أكبر سنة فرز عينيا وكهفديا وديسا سيداتشكي وجهت خويني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين. ديسا وقتي ونزان بن وناخوينن ونديرك بعوذ بسملة دست بيكن ونفاتحة خوينن. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وقتی اون زانبن اونه سورتکی خوینن. وقتی اون نزانبن دیرک اونه چنه رکوعه اونه وگا سورت خو خوینن. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. پشتی گو و سورت خوشی خواند اونه هن رکوعه. الله أكبر. دور دونه سه جارا به سبحان ربي العظيم وبحمده. پشت را اونه به سمع الله لمن حمده. دورا اونه چنه سجده. پشتی اون چونه سجده اونه دور ده به سبحان ربي الأعلى وبحمده سه جارا. دورا اونه رونن. دورا اونه هنه سجده. دورا اونه رابنه سرخوا. شخو عینی وکه سنته دور دجی ونه دیرک ونه بدست بسمله کن یعنی اون اعوذ ناخوینن اون وجهت ناخوینن دیرک ونه بدست فاتحه خو کن ونه فاتحه خوینن ونه سورت خوینن ونه به الله اکبر ونه چنه رکوعی مثلا نحوجه سیدا بخوینن شخو وگا درکعتا دی دجی خواند و وگا پشتی فاتحه و سورت وکه گود دلی خود خواند و تکبیر ده به الله اکبر و هر رکوعی. دور د دې سونه به سبحان ربي العظيم وبحمده سه جارا. دور به سمع الله لمن حمده. هاج بر گوف رکعتا د دو ابو دور ده ونه قنوت خوینن ونه دسته خو وکن ونه قنوت خوینن و وگا سیدا قنوت جمره خوینه. اللهم اهدني فيمن هديت وعافني فيمن عافيت وتولني فيمن توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت فلك الحمد على ما قضيت نستغفرك اللهم ونتوب إليك وصلى الله على سيدنا محمد الأمين وعلى آله وصحبه وسلم. دورا وچه سجده سجده د دې سوي سجاره به سبحان ربي الاعلى وبحمده و دې سرونه دې سوي چې سجده به الله اکبر. دور د دې سوي به سبحان ربي الاعلى وبحمده سجاره دې سوي به الله اکبر و رونه. دور د جوی تحیات خو خوینه پشتی تحیات خواند و سلام د علی راسته. السلام عليكم ورحمة الله. و دور سلام ده علی چپه. السلام علیکم و رحمت الله. ها گلی مسلمانا لمیجا صبح درکعات سنتن و درکعات فرزن. یکی گو به ولاد خوازم بعلمم و ویشکی لمیجا خو که خود تعالی اجنها ده لمیجا متوا قبول بکی. اسلاوی خوش دشینم. السلام علیکم و رحمت الله و برکاته.